ڌرتي ٽي وي کي ايل اي ڊي دينگي. راجا ڀائي هڪڙي اسان جي گيم آهي گهم چرکڙا ۽ ان ۾ اسان ڏينداسين ايل اي ڊي ۽ ان ۾ اسان دوست جيڪي آهن نه اسان مرد ان ۾ ايندا ۽ توهان چوائس ڪيو ته ڪهڙا ڪهڙا آپ کيلين گي؟ ڀلي ان ۾ جونا به هلي ويندا. مين ني پورا سال کلا ديا. آپ کلائين گي آج کيل ڪي ديک ليتي نا. جي. اڇا ڀئي هي منهنجي خيال سان هو ڊنڊا چڪر واري گيم آهي. ها ڊنڊا چڪر. ڊنڊا اسان وري چڪر. گهم چرکڙا نالو آهي. زبردست زبردست هو ڊنڊا چڪر ڀئي ان ۾ ايل اي ڊي آهي ايل اي ڊي ڪنهن جي طرفان آهي؟ ڌرتي ٽي وي جي طرفان. ڌرتي ٽي وي جي طرفان ايل اي ڊي آهي ڀئي ماشاءالله زبردست ۽ مان پنهنجي چينل وارن کي به چوندم ته ڀئي اسان سنڌ ٽي وي جي طرفان به ايل اي ڊيون ۽ واشنگ مشينون ڏيون مان چئي ڇڏيم ته ڌرتي ٽي وي آغاز ڪري ڇڏيو آهي اوڪي جي ها ڀئي ڪير ايندو ايل اي ڊي کٽڻ؟ هٿ مٿي ڪري ٻڌايو شرمايو نه شرمايو نه هليا دوست هليا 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 استاد هليا ٻيو ڪير ڪون هي ڪريگا ڪريگا ابا L E D L E D Isani صاحب اچ عيسائڻ صاحب آ جاؤ بھائی آ جاؤ بھائی آ جاؤ هڪڙو منٽ بھائی شير دل شير دل شير دل اچو بھائی چڪر ايندي زبردست ظهير بس علي بس بس پورا ٿي بس کوڙ ٿي آهن اچھا بھائی هاڻي ڳالهه اها آهي سائين تان ويو سب سي پهلي اس ڪي لئي بچي چاهيي سائين هڪ منٽ هڪ منٽ بيٽا هڪ منٽ تان ويو تازو دل جو آپريشن ٿيو ٿورو مزو ته وٺڻ ڏي ٿورو ڏي سائين ايندو ڪرندو. سائين ڪرندي؟ ڪرندو. نه ڪرندو. توکي خبر ئي ناهي نه ڪرندو. ادا هاڻي جي ائين ڏيو ته ڏيو باقي جي ڪيرائينداسين. ائين نه هيڏي ڪيرائينداسين نه گيم کيڏڻي آهي جيڪو کٽي. گيم ڪير کيڏڻي پوندي. همت آ. آ جاؤ بيٽا آ جاؤ گيم سمجهاتے هين آپ ڪو. هيڏانهن اچو ڀاء هيڏي اچ هيڏي اچ هيڏي اچ. هي جيڪو ڏنڊو توهان ڏسو پيا. هي ڏسو. او هي وارو جيڪو ڏنڊو توهان ڏسو پيا. هي وارو. هيڏي اچ هيڏي اچ. بيٽا لي آؤ. هن ڏنڊي کي رکڻو ادھر رکو ايڪ سيڪنڊ نهين گري گا ايسي نهين هوتا آج هم آ گئي هم ڪسي ڪو گرني نهين دينگي اچھا ڳالهه اها آهي ته گيم ڪجهه هن طريقي جي آهي توهان سڀ سمجهو ظهير تون خاص ڪري سمجهين ته هن هن ڏنڊي جي مٿان مٿو رکڻو آهي ۽ گول ڦرڻو آهي گول هين ڪري نه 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 علي پنج چڪر پنج چڪر ٻڌ نه نه پنج هل چار چار چڪر چار چڪر ٻڌ ته اڳيان به هڪڙو منٽ ڀائي ڳالهه ٻڌو. چڪر ۾ گر جاتي هين هماري. يار هروڀرو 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 مان نجف کي گهرائيندم اهو ڪري ايل اي ڊي کٽي ويندو ان کان سٺو اڇا چار چڪر ڪرايون ٿا هلي چار چڪر چار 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 اڇا چار چڪر هڻي چار چڪر هڻي علي علي چار چڪر هڻي پوء هي بال کڻڻو آهي پوء بال هن پاسي پهچائڻو آهي ٿورو پرتي رک.